السلام الخوت. صافا بخير. اليوم غنشوفوا احسن لونغاج في العالم. بون، غنشوفوا كيلكو جون لي بلو لي معروفين بزاف، لي دي كلاسمون ديال تاع الشهرة ديال لي لونغاج في عندي لي ديفلوبور في العالم كامل. كاين بروميير كلاسمون سميتو هاد تيوبي، كيمشيو كيشوفوا les recherches sur Google. On peut le voir ici. Tu fais les recherches sur Google, sur YouTube, sur Amazon, sur Wikipédia, sur Yahoo, sur Bing. Tu vois شحال les développeurs تيقلبوا على par exemple Java ou JavaScript, tutoriel ou un truc comme ça. على حساب هاد الكلاسمون ديالهم تلقاو جافا في البروميير المرتبة الأولى، من بعد كاين السي، من بعد كاين بيتون، سي بلس بلس، سي شارب، في بي، جافا سكريبت، سكيول، بي اش بي. دونك دي لونغاج معروفين. ابخي نشوفو البورسونتاج، نشوفو جافا و سي 16% ديال لي ريشيرش كيدارو على السي و جافا. كنشوفو هنا الفرق بحال دابا العام الاخر في اكتوبر 2018 جافا كانت هي الاولى وباقا هي الاولى لهاد الساعه. السي تاين نفس القضيه، بايثون داك العام كان هو الرابع، دابا راه هو الثالث. تقلبو هو السي و بلس بلس. جافا سكريبت كان داك العام الثامن ولا السابع. تنقولو جافا سكريبت تنهضرو على رياكت جي اس، نوت جي اس، انجولار. باغ اكزومبل جافا تنهضرو على جي 2 او، لي là les comment dire les frameworks Spring, tout ça. Et pareil pour les autres langages. Par exemple ici MATLAB. MATLAB c'est un langage qui s'utilise surtout pour des opérations maths et tout ça. C'est un langage quand même difficile un peu. فين قريتو في l'école. داك العام كان هو ال 11e, دابا لي 20e. Sinon كاين un deuxième index, c'est sur people popularity of programming language index. It's created by analyzing how often languages are searched on. Les recherches يدارو sur Google. هنا شافوا les analyses تاعهم داروهم على حساب جوجل، كيشوفوا بلوتو لو توتوريال. باغ اكزومبل تدخل نتا غدير جافا باغ اكزومبل كوليكسيون توتوريال، تشوف سورتو لي توتوريال. the more تيقولوا هنا the more language tutorial is searched the more popular the language is seen to be. تيقولوا ما حد ان لونغاج توتوريال باغ اكزومبل قلبتي جافا توتوريال، ما حد كتقلب باش تعلم شي لونغاج، دونك غيكون بلو بوبولار دابخي لو. هي سي تنلقاو بايثون هو في المرتبة الأولى ب 29-30% تقريبا. تجي من بعد جافا ب 20، جافا سكريبت 8%، سي شارب، بي اش بي. دونك vous voyez. Après donc il y a d'autres langages. Qu'il y a un troisième donc classement c'est GitHub. هنا كيشوفوا على حساب GitHub. c'est quoi GitHub? c'est c'est un dépôt اللي ما عارفوش. c'est un dépôt باش باغ اكزومبل عندك ان كود سورس عندك في البي سي ديالك، بغيتي تحطو في باغ اكزومبل تحطو في GitHub. donc tu vas créer un repository
et tu vas donc le déposer في GitHub ou là, qu'il y a d'autres dépôts comme GitLab. Et sinon, هنا كيديروا الكلاسمون على حساب combien de dépôts donc il est ouvert ou il est actif. هنا تيقولوا les dépôts actifs. Donc par rapport aux dépôts actifs كاين جافا سكريبت هي الاولى. donc ça veut dire انه هذا العام المهم جافا سكريبت كاين بزاف لي بروجي تكرياو جافا سكريبت باغ اكزومبل. تيقول لك هنا زعما شحال هو الاول في لي زاكتيف ريبوزيتوري، في الاول في التوتال بوشز. ابري تيقول لك بان في ابيات في 1995. كلاسمون تيجي تاني في كلاسمون جافا، بايثون، CSS, PHP, Ruby, C++. Après, donc, si on va voir, donc presque les mêmes qui تعاودوا. هنا الأول هنا الثاني بحال exemple جافا الثاني سواء الثاني سواء الأول سواء الثالث. بايثون حتى هو سواء الأول سواء جافا سكريبت aussi. Et كاين un dernier donc classement, c'est un classement ديال Stack Overflow اللي تيدير كلاسمون تاعو على حساب لي زوتيليزاتور ديالو. ستاك اوفرفلو بحال واحد في ان فورум pour les développeurs. moi ندخل ليه سورتو تلقى شي ايرور باغ اكزومبل ما لقيتيش تكتبها في جوجل باغ اكزومبل شيت با اون ايرور في البروجي كتبها في جوجل تلقى شي واحد سورمون ديجا خرجت لك لي زيرور تيقلب ليرور تيقلب عليها في ستاك اوفرفلو. بون لي زوتيليزاتور هنا داروا بحال دار لهم ان سونداج، وهنا لي زوتيليزاتور تيختاروا لي لونغاج على حساب زعما البريفيرونس ديالهم. تلقاو هنا جافا سكريبت هي الاولى، تبعها HTML CSS SQL بايثون جافا لونغاج باش. المهم سينو مات لي واحد اللعيبه قبيله ديفلوبر بروفايل. هنا لي ديفلوبور سورتو تشوفونا كل بلاد وشحال بحال باغ اكزومبل في USA كاين 23% ديال لي بروفيل هما اللي صوتوا في هاد السيرفي، و كاينين في المغرب شحال كاينين 0.7% صافا. المهم اون اي بريزون. Bon. Sinon, c'était ce que je voulais partager avec vous. Sinon, pour le langage, regardez, par exemple, quand on est étudiant, souvent, on تنقولوا اش من langage نتعلم ليه. Forcément. Après, les études, normalement, on تتعلموا بزاف les langages. Mais après ça dépend شنو الكارير باغي دير. كنتي باغي دير كارير ديال الويب فاسيل كاين PHP. كنتي باغي تخدم par exemple في des banques, في des grosses entreprises et tout ça, ou des grosses SS2I surtout تلقاو des projets Java, la Node.js, JavaScript, tout ce qui est machine learning, data, comment dire, scientist ou la science, ce sera surtout du Python. Donc ça dépend. Mais sinon, أهم حاجة, surtout quand on est étudiant, c'est avoir un petit peu من chaque langage كنتعلموا ليه. ولكن ديما je pense الانسان خصو يحاول يتخصص سبيسياليزا ولا يولي اكسبير في ان دومين دوني يشدو مزيان باش ابخي يولي فيه اكسبير في لا كارير بروفيسيونيل. سينو في الخدمه كتلقى غالبا كتلقى دي بروجي اللي خصك تكون شاد كلشي، ماشي شاد كلشي بواحد 100%، خصك تكون شويه من الحاجه. سي بوركوا في دونك في نوتر فورماسيون تعطيونا شويه بحال تكون خدام بروجي فيه جافا سكريبت
فيه دونك اون باز دوني بي اس كيو ال، خاصك تكون شويه بي اس كيو ال، تكون عندك شويه مع tout ce qui est serveur web ou d'application comme Tomcat et après donc et après تيجي مع الخدمه تيجي مع الخدمه مع البراكتيس وفي الاخر بون دونك j'espère que هاد المعلومه عطاتكم شي حاجه زايده. Sinon j'espère que vous faites des j'aime, vous partagez. Je dis pas ça souvent mais bon vous savez si il a عجبكم الفيديو donc vous mettez un j'aime, un partage. Ciao.